دنیا ءَ دیگ بوگ ءَ ایں۔ اور مطلب، گڑا تو بچار کہ تئی کلچر دیما رو۔ اور نوں من کیریئر کونسلنگ ءِ حوالے جی، نوں من تئی سوال ءَ کاں۔ کیریئر کونسلنگ ءَ انفارچونیٹلی یک دو روچ ءَ ما گندگا اوں سوشل میڈیا ءَ یک کسانکیں جنکوکے، ہاں۔ آ گوشی جستیں MDCAT انٹری ٹیسٹ ءَ آئی ءَ سوبمند نہ بوتا۔ ہاں۔ آ گونڈو وتکشی کتا، وترا وت کشتا۔ کہ من ڈاکٹر نہ بوگا۔ انچو ڈاکٹر صاحب گوشگا 4000 ءَ چہ گیش شعبہ است۔ ہاں۔ ما بلے ای مئے پیرنٹس آنی غلطی ایں کہ ما وتی چک ءِ شریں راہ و رہبندانی گیش و گیوار نہ کنیں، آہانی شر کاؤنسلنگ نہ کنیں، آہاناں جستیں ذہنی طور پر تیار نہ کنیں، آئی الٹرنیٹیو جوڑ نہ کنیں کہ بھئی تو میڈیکل نہ کو تو ای فیلڈ ءَ برو، ای فیلڈ ءَ شت نہ کو تو ای فیلڈ ءَ برو، A B C D۔ تو گونڈو ءَ را تو صوبے سرا برو ادا لائبریری ءَ۔ ادا کہ بلوچی اکیڈمی ایں۔ ہاں۔ سجیں گونڈو لائبریری توکا ترا نندگ ءِ جاگہ نہیں۔ ہر کسا را تو جست کنے شما ڈاکٹر بو۔ ہاں۔ بھئی، مطلب، ای کیریئر کاؤنسلنگ ضروری ایں۔ مروچی ایگریکلچر فیلڈ ءَ بھی مئے جنکوکانی ضرورت ایں۔ اور مئے ہر شعبہ توکا۔ اور تئی ہیلتھ ءِ توکا بھی ضرورت ایں، تئی ایجوکیشن ءَ بھی ضرورت ایں، تئی پولیس ءِ توکا بھی ضرورت ایں، تئی کسٹم ءِ توکا بھی ضرورت ایں۔ اور منی خیال ءَ ڈاکٹری، ما یک روچے یک جنک ڈاکٹرے آ گوشگا ات کہ من کنگ ایڈورڈ ءَ جستیں MBBS ڈاکٹرے آں، ما FCPS بھی کتا، اور من تننگا تک بے روزگار آں، اور منی مطلب زندگی انچو باز تکلیف توکا گوزگا ایں کہ منا جستیں نوکری نہ رسگا ایں، نہ منا دگہ شریں کارے رسگا ایں۔ ہاں۔ مطلب ڈاکٹر بوگ ہم زندگی مسئلہانی حل نہ، باقی شعبہانی توکا تو ہم ترقی کت کنے۔ باید اش ایں کہ ما یکیں فیلڈ توکا وترا محدود مکنوں، وتی گونڈوانا صرف اے فورس مکنوں۔ دگہ اکثر، ببخش، گپ کمو لمبا بوگا۔ گونڈو تی اسکول شریں نمبر نگی، لوگا کہ پتے ہبر داں، آ کپا ماتے ہبر داں، اے کپا براتے ہبر داں، اے کپا گوہارے ہبر داں۔ آ گونڈو انچو ٹینشن ایں یار، گونڈو و نہ لوٹی کہ من فیل بہ باں یا کم نمبر بیا۔ اگاں تو مطلب گونڈو یک نمبر کم آں، گونڈو ءَ جستیں اگر ہما کہ تو یک ٹارگٹے داتگ کہ ترا ڈاکٹر بوگی، اگر گونڈو خدا نخواستہ سوبمند نہ بوت تو آئی ءَ را موٹیویٹ بکن، آئی ءِ حوصلہ افزائی ءَ بکن، بجائے کہ تو آئی ءَ را انچو ٹارچر بکن کہ گونڈو وتی جندا را نقصانے بداں۔ ہاں۔ من گوشاں اے مئے پیرنٹسانی ذمہ داری ایں کہ پیرنٹس وتی گونڈوانی شریں کیریئر کاؤنسلنگ یا شریں کردے پیلو بکناں۔ باز جوان۔ جی شرپدار، انچو کیریئر کاؤنسلنگ ہم نوکیتے، مطلب نوکیں شعبہ و نوکیں پروفیشن بھی۔ و زندگی توکا اگر روزگار ءِ دروشم ءَ بھی لازم انسان ءِ روزگار ءِ دروشم باز ہم، بازیں شعبہ ہم دیما شتگاں۔ تو لازم مردم یکیں نیمگا مروت کہ پلان کار شروع کتا منا ہمے کنگی۔ بلے زند ءِ پڑ ہمینچو باز آں کہ انسان ءِ لاف در کیت و عزت ہم رسیت و نام ہم پیدا کت کن، کجامی شعبہ برو الگ اگر صلاحیت است۔ تو ای بابت یک فون میں چارے کیمرہ بونا۔ السلام علیکم، پی ٹی وی بولان۔ وعلیکم السلام، واجہ چون ئے؟ ڈاڈے وش ئے؟ سلامت بات ئے واجہ، تو وتی نام ءَ بگوش، کجا ہندا گپ ءَ ئے؟ نادر خان گپ ءَ ہاں، تربت ءَ چہ۔ جی نادر خان، چے گوشے مروچی سرحال ءِ بابت ءَ واجہ؟ ماشاءاللہ، زبردست مہمان استاد، دوئی مہمان ما سلام دیگا۔ وعلیکم السلام۔ اور دومی گپ ایشی کہ مرچی دورا مہلوک نمبر باز ءَ بلے چیز نی۔ بزاں آ صلاحیت نی آئی توکا۔ جی۔ و دومی گپ ایشی کہ بچک گونڈو کہ اسکول توکا وانا، بزاں نہمی پاس کا، دہمی پاس کا، آ وت نہ کہ ما چی بنگا۔ جی۔ صحیح۔ صحیح گوش۔ ہمیں چیزی بابت ہم ہمشی چی مسئلہ اے چیزی جواب لوٹگا ما۔ جی، ڈاکٹر صاحب۔ ظاہر صاحب، ما بدبختی ءَ صرف ڈگری دیگا۔ ہاں۔ واجہ راست گوشی۔ ہاں۔ ما اسٹوڈنٹ ءَ کانفیڈنس دیگا نیا، ما اسٹوڈنٹ ءَ کریٹیو تھنکنگ دیگا نیا۔ ہاں۔ ما اسٹوڈنٹ ءَ را بلکہ بند کنگا ایں۔ بند کنگا، ہاں۔ محدود کنگا ایں۔ ہاں۔ کہ ترا بس 4 CGPA توکا ضرور 4 CGPA آرگی یا 3.8 CGPA آرگی تو آ بس کا جان رٹا، جان رٹا، جان رٹا، ایک سیمسٹر زوری پاس کنتے اور گلیں CGPA منگی چو گتا۔ اتی ہشتیں یا چاریں سیمسٹر آئیں، شریں CGPA پاس کر، لیکن آج توکا ہما چی، ہما قابلیت، ہما اسکل، ہما کانفیڈنس، ہما ٹیلنٹ، ہما کریٹیکل تھنکنگ، ہما نوکیں تھنکنگ، واجہ چو گوشتگا، آ ہچ نہ بیتیں۔ تو دراصل مئے اوورآل پالیسی، ما ہمے مچی میں ہمیں نصاب و سلیبس ءِ توکا تبدیلی ضرورت ہے۔ ہچ، مئے اگر تو سیاست ءَ بچارے یا پالیسیز ءَ بچارے، ما نو یک ماہ ساعتے ڈاکٹر شاہ محمد مری ءِ کتابے وانگا تو، آل بلوچ جیکب آباد کانفرنس کہ 1932 ءَ جیکب آباد ءَ بوتا۔ ما آ بھی وانتگاں یک سنچری آلموسٹ پورا ایں۔ اور ما انو بلوچ سیاست ءَ چارگا ہوں۔ خاصیں فرق نہ گندگا۔ جدیدیت نوکی نہیں۔ نہیں، نہیں۔ صحیح؟ مطلب، ایشی زانگ بھی کہ ہر شعبہ توکا مارا نوکیت نوک ہر چیز ہے۔ ما 1932 ءِ ایجنڈا چارتگاں اور ہنو ایجنڈا چارگاں۔ طریقہ یک، پالیسیز توکا انچو، یونیورسٹیز توکا، بدبختی ما یونیورسٹیز ہما ٹیچر کایاں کہ بدبختی مئے بلوچستان یونیورسٹی توکا سیاسی بیسا کاں، قابلیت گار ہیں۔ وقتی کہ تعلیم شعبہ قابل مردم وتی قابلیت نیتے نا، تو مئے سسٹم ہمیں بیت، بس ما صرف سی جی پی گراں، قابلیت میں لازم۔ گار۔ جی شرفدار، چونکہ ما ہر شعبہ زندگی توکا بچاریں کہ مارا اصلاحات یا گہتری آرگ ضرورت است، پرچہ کہ پدا ما گپ نوکیت ءِ کیت ایں، جدیدیت ءِ کیت ایں، تو بلے ما ہر شعبہ توکا بسمجھے کہ ما کنگال ایں، مطلب اگر پاکستان ءِ حساب ءَ بچاریں تو مئے ہمیش ایں کہ ما باید نوکتریں چیزا قبول بکنیں، وتی رویہانی توکا تبدیلی آرگ ءِ کوشش بکنیں۔ پرچہ کہ انسان بائی نیچر بازیں انچیں رویہ بھی انسان توکا بدیں ہستیں، تو آہاں بدل کنگ ءِ ضرورت ہستیں۔ اگر ما بلوچ مزاج ءَ بچاریں، بازیں نزوری ہستیں، بلے یک انا پرستی و من نہ کشتا، قبول نہیں، اے وڑیں رویہ ہم اے توکا ہستیں۔ مئے پروڈیوسر میر احمد کاکڑ ہوں جستائیں خاص کر کہ ما رویہ ہی توکا تبدیلی چنچو المی ہیں۔ پرچہ کہ رویہ ہاں چے ہر انسان ءَ ضرور نہیں کہ بائی نیچر جوانیں رویہ بھی، بائی نیچر بازیں نزوری بوت کاں، بلے آ وتی گپ سر، وتی ہما رویہ سر اوشتاتگ، بس منا چہ بعد شتریں مردم نے، یا وتی توکا تبدیلی آرگ ءِ کوشش نہ کن، یا وتی نزوریاں چارگ ءِ کوشش نہ کن، قبولیت نہ کنت۔ اے چنچو ضروری ہے زندگی کامیابی واسطہ؟ سر، بچا ایٹیٹیوڈ اشی ءَ را گوشن۔ ہاں۔ ایٹیٹیوڈ یا بیہیویئر، اے ترا دو جاگہ رسی کہ تئی پازیٹیو ایٹیٹیوڈ ایں، تئی رویہ بہترین ایں، آئی ءَ را چاگرد قبول کن۔ اے دو تئی درسگاہ ایں۔ یکی اسکول ایں، یکی لوگ ایں۔ لوگ ایں، مات وطن۔ اسکول ءَ تئی رویہ ہما وقت ءَ شر باں کہ تئی یک شریں کریکولم ڈیولپ بہ بی۔ کریکولم شریں بہ بنی، آئی توکا تو رویہانی بارہ ءَ بلکھ کہ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم ءِ رویہانی تو ذکر ءَ بکنے، تو خلفائے راشدینانی ذکر ءَ بکنے، تو قائد اعظم و تو بلوچستان ءِ ہیروز، مطلب ہماہانی کہ یک شریں ایٹیٹیوڈے بوتہ، یک شریں کردے بوتہ چاگرد ءِ توکا، اشاناں تو نصاب ءِ وتی کریکولم ءِ حصہ جوڑ بکنے۔ اشاں کہ تو حصہ جوڑ کنے، گونڈو ہما چیز وانگی ہیں۔ ہاں۔ گونڈو وانی، گونڈو بچا کہ اسکول ءَ کہ کیتیں، آئی دماغ یک صافیں کاغذ ہے۔ ہاں۔ آئی ءَ را ٹیچر اور ہما کتاب ہر چی کہ تو فیڈ کنے، آ ہمائی ءَ را فیڈ بیتیں۔ یا گپ ایش انت کہ سر، یک کروشل ایج آئی ءَ را 5 سال ءَ بگر تا 12 سال ءَ۔ اے گونڈو ءِ تقریباً 80% لرننگ ہمے دور ءَ بیتیں۔ اور اے دور ءَ تو گونڈو ءَ را ہر چیز کہ فیڈ کنے، آ گونڈو ہما چیز ءَ را اڈاپٹ کن اور ہمے پیریڈ ءِ لرننگ آئی ءِ پوریں زندگی آئی ءِ گوما چلی۔ اگر اے دوران ءَ تو آئی ءَ را اخلاقیات، آئی ءَ را کلچر، آئی ءَ را ہسٹری، آئی ءَ را تو جستیں ہیروز، آئی ءَ را تو اخلاق، ہر چیز کہ وانین یا گونڈو فیڈ بوں۔ ہاں۔ بلے انفارچونیٹلی مئے گو شمے کہ اے کہ کریکولم کہ ہستیں، ایشی توکا اے چیزاں ہستاں، بلے سکیں کمیں تعدادی ءَ۔ ہاں۔ دومی لوگ ءَ کہ تی پیرنٹس ہستاں، آہانی ذمہ واری ایں کہ آ گونڈو ءِ تربیت ءَ بکن۔ ہاں۔ تو بچار یک شریں لوگی ءِ گونڈو ءِ ایٹیٹیوڈ، یک عام لوگی ءِ گونڈو ءِ ایٹیٹیوڈ ءَ چہ مختلف۔ منی سوال گوں تو شو دوئیں ہستے، ہمے حوالہ تعلق ایں کہ یکی ایش کہ بائی نیچر مردم ءِ توکا رویہ لتیں، بائی ایٹیٹیوڈ باں بوت، بیہیویئر بوت توکا۔ یکی ایش کہ تی تربیت، تی چاگرد، ماحول ءِ اثر بی، یا سلیبس و تو حال نصاب ءِ گپ جا، یا لوگ ءِ تربیت، یا مات و پتانی تربیت، یا اسکول ءِ تربیت بی توکا۔ پدا گوں تو ایں، پدا ہمے گپ ءِ جواب ءَ من ڈاکٹر سراج ءَ ہم لوٹاں کہ یکے بائی نیچر ایٹیٹیوڈ استاں یا رویہ استاں یا مزاج استاں، یکے ایش انت کہ ترا معاشرہ ءِ نیمگا یا ترا ماحول ءِ حساب ءَ رسی۔ اے چنچو زندگی ءِ کوان پرسنٹیج بوت کننت خیال ءَ؟ سر، نیچر، اگر بائی نیچر کہ تو گوشے، ایشی مطلب ایش کہ سائنس آئی ءَ را گوشے جینز۔ جینز۔ جینز تئی آف سپرنگ آناں ٹرانسفر بنت ہیں۔ اور لتیں وتی ماتے، مطلب، ما خاندان ءَ چی لتیں جینز ترا ٹرانسفر بی، کد لتیں پیسے، لتیں تئی پیروک و بلوک و ہمود چی جین ٹرانسفر بنت۔ اور دومی تئی ڈیلی لائف ءِ توکا جو استیں تئی لرننگ بیتیں۔ اور اگر جینز، ایٹیٹیوڈنل جینز، من نہ سمجھاں کہ ترا ٹرانسفر باں فرام your parents. آئی توکا دو تین چیز، دو سے چیز بوت کناں۔ یا کہ تو بگوش کہ یکی یار بی پی مریض ہیں، ایشی چہ مطلب ہیریڈیٹی رستا۔ اگر تو گوشے شوگر ہیں یا کہ مطلب تو کہ ڈاکٹر کہ تو رو تی بیماری گوشے، آ ترا گوشی تی خاندان توکا ساری کسی بیماری بوتا نہ بوتا۔ آ ڈاکٹر مطلب ہمیشہ کہ اے جین ٹرانسفر بوتا تی آف اسپرنگ۔ اور دومی تی سر یک ایشیں کہ من ترا ساریا گو کہ اسکول درسگاہ ہیں، دومی تی ماتے کٹ ہیں اور سیمی میتگیں چاگرد ہیں۔ میتگیں اور سیمی تی چاگرد ہیں۔ انو میں گو شمے چاگرد توکا بچا ایٹیٹیوڈ اور تی رویہ آئی مستریں وجہ تی تعلیم ہے۔ بچا تو تعلیم دو گپ ہیں، یکی کنسپچوئل ایجوکیشن ہے، یکی روٹ لرننگ ہے۔ اچھا، تو مطلب اگر تی روٹ لرننگ مبی، کنسپچوئل ایجوکیشن بہ بی، شر نصاب بہ بی، تی ایٹیٹیوڈ آٹومیٹکلی پازیٹیو بنت۔ ہمیں سوالیں تو ہمیں زاہد صاحب، اچھا، معاشرہ سماجی تربیت، صحیح؟ سماجی تربیت توکا چار بنیادی سوشل انسٹیٹیوشن آنی ذمہ داری بیتیں کہ ایٹیٹیوڈ رویانی سرا، مثلاً فیملی ہیں، اسکول ہیں، پولیٹیکل انسٹیٹیوشن اور ریلیجیس ہیں۔ اور ایشی توکا بازیں ایشانی رول ہستیں، انچو کہ سگمنڈ فرائیڈ وی یا اسکنر وی یا ایڈلر وی، ای دوائنا ای حوالہ بازیں تھیوریز ای حوالہ پیش کتا، سوشل ڈیولپمنٹ، گروتھ ایسٹ مردمان۔ ایشی توکا انچو کہ واجہ گوشگا جینز، ایک جینز ایک سوشل ہے۔ اسکنر ای تھیوری سر بازیں بحث کنتے۔ آ گوشی جینز شاید ہما سوشل، ہما میں اسٹرکچر، ہما سوشل میں انوائرمنٹ ہی، آ جینز را 100% تو آئی توکا ٹرانسفر کت نہ کن، لیکن ہما سوشل، ہما میں ادارہ، انسٹیٹیوٹ، آ ایش توکا اہم رول ادا کنا۔ ای چیز بدبختیا میں سوشل